ہک نظم۔ اے کیا اڑی؟ بسم اللہ سئیں۔ اے کیا اڑی؟ پتر کوں مکھݨ چوکھا ݙیویں، دھی دی سکھݨی روٹی مکھیں۔ تیݙے چیتے کینجھا کھٹکا، تیکوں پتہ نہیں پیا لڳدا۔ اپݨی ذات مریندی پئی ہیں، لمبی رات کریندی پئی ہیں۔ واہ، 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 کیا بات ہے۔ بابے، یاد ہوندیاں کونی سئیں شئیں۔ ہک کافی۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ پریت دی ٻولی ٻولے، رنگیں نال پئی رنگے، عشق دے منتر کھولے، دوئی کوں مار مکایا۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ ست اسمان دے قصے، اے وی اوندے حصے، اوندے راز پئی ݙسے، بھوئیں تے اوکوں پایا۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ سرخی ڈھیر لوائے، رنگلے کپڑے پائے، خوشبو نال رچائے، اوندا ملݨ ݙسایا۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ ونگاں ٻئیں چھݨکیسو، اوندا درشن پیسو، نہ بندوق چلیسو، منتر اے سمجھایا۔ کال کڑچھی ٻولی، وقت اسور دا آیا۔ اور ہک نظم، آخر زاہد کیہی مشکل ہے، پہلا قطرہ ڈھاوݨ والا اکثر بعد اچ آوݨ چاہندا ہے۔ آخر زاہد کیہی مشکل ہے، پہلا قطرہ ڈھاوݨ والا اکثر بعد اچ آوݨ چاہندے۔ آخر زاہد کیہی مشکل ہے، پہلا قطرہ بݨ ݙیکھوں ہا، قطرے قطرے ڄݨ ݙیکھوں ہا۔ اور ہک غزل، اجازت۔ اوں نے چوک اچ آن ݙسایا، ہݨے سݨی آندے۔ اوں نے چوک اچ آن ݙسایا، ہݨے سݨی آندے۔ خان تاں اپݨی ذال دے کنوں ڳالھیں جھلی آندے۔ اور بشکو شالا وسدا راہوے اپݨے حصے وچوں۔ بشکو شالا وسدا راہوے اپݨے حصے وچوں۔ کھلا کھلا آ ونڄ کیتے رستہ چھوڑی آندے۔ اور پچھلے سالیں اوں بندے نے چاٹ سپاہی کوں ماری۔ پچھلے سالیں اوں بندے نے چاٹ سپاہی کوں ماری، جیرھا بندہ چݨکیں والی ٻکری چھکی آندے۔ اور پہلی واری رب اساݙے عربی رب کوں آکھیا۔ جی، پہلی واری رب اساݙے عربی رب کوں آکھیا، تیݙے ناں تے تیݙا بندہ بندے کٹھی آندے۔ پہلی واری رب اساݙے عربی رب کوں آکھیا، تیݙے ناں تے تیݙا بندہ بندے کٹھی آندے۔ اور اللہ سوہݨا اوں بندے کوں ٻہوں ہی ݙیسی زاہد۔ اللہ سوہݨا اوں بندے کوں ٻہوں ہی ݙیسی زاہد، جیڑھا بندہ جھمر کیتے ویلاں ݙتی آندے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی سر جی۔ بدبختا گھر ٻیٹھے تھیا۔ ہک نظم سر جی سݨوینا تہاکوں۔ بدبخت گھر ٻیٹھے تھیا۔ ہک پاسے دا کجھ وزن کیتے، ہک پائل دی چھݨکار اتے۔ ہک پاسے دا کجھ وزن کیتے، ہک پائل دی چھݨکار اتے، اٹھ ٻڑکدے گھوڑے ہݨکدے ہن۔ ٻئے پاسے دا کجھ وزن کیتے، انہاں مندریں اندر مسیتیں دا، اسمان پتہ نئیں کیوں نیلے، بھوئیں کالی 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 ہے۔ اکھیں جیوں جیوں کھلدیاں آندیاں ہن، بکھ لہندی لہندی ویندی ہے۔ اور آخری ہک کافی سݨویندے میں بعد اجازت منگسوں۔ وچوں چاہساں سر جی۔ وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ وحدت الوجود دے اڳوں وحدت الشعور۔ وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ حسین ترانہ وحدت والا، یزید تھیا بے نور۔ وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ موسیٰ تے فرعون ہکو ہے، گھاٹا چائے مزدور۔ وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ بھٹو سہرا وحدت والا، کھڑے کوئی اکھیں گھور، وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ اور رب سیاسی تھی آیا ہے، نسے ہݨ مجبور، وحدت دا شعور آیا ہے، وحدت دا شعور۔ مہربانی سر جی، شکریہ۔